پرویا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معلوم تھیندے مدنی کوں پتہ ہا جو اڄ اگر ایکوں سینے نال نہ لایوں تے قیامت تک روندا رہسے۔ تے ایمان نال ݙساؤ، مدنی کوں کھجی دے در شریف دا رووݨ پسند آئے؟ سینے نال وی لایا جا۔ تہاکوں میکوں روندا روندا چھوڑ ݙیسن؟ نہیں، مدنی کریم کہیں کوں روندا چھوڑ کے، اے میرے رب کوں وی گوارا کائنی۔ اے میرے رب کوں وی گوارا۔ ݙساں چا کیوں گوارا کائنی؟ ݙساں چا؟ پڑھاں چا ہک حدیث؟ کتاب وی میرے کول موجود ہے، لکھݨ والا کون ہے؟ سید عمر بن احمد آفندی رحمۃ اللہ تعالی علیہ، مفتی مدینہ۔ سبحان اللہ۔ مفتی مدینہ۔ مدینہ، مدینے دا مفتی، لکھݨ والا جابر سئیں، جابر بن عبداللہ سئیں۔ اے جیندی روایت ہݨ میں تہاکوں سݨویندا پیاں۔ جابر بن عبداللہ سئیں، دعا رسول اللہ، آقا سئیں کوں دعوت ݙتے، سوہݨا، یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ سبحان اللہ۔ میں قربان جاواں محبوب دے انہیں صحابہ تے۔ سبحان اللہ۔ قربان جاواں۔ کیݙے خوش نصیب ہن کہ سراپا رحمت انہاں دے گھر تشریف گھن ویندے ہن۔ سبحان۔ جتھاں اے رحمت قدم رنجہ فرماوے چا، اتھاں رب دی رحمت وسدی رہے۔ اے ڳالھ یاد رکھو، اے ڳالھ یاد رکھو۔ جتھاں محبوب تشریف فرما ہوون، اتھاں رب دی رحمت وسدی رہے۔ سبحان۔ اللہ اکبر کبیرا۔ دعوت ݙتی، سوہݨا تشریف گھن۔ آقا وقت ݙتے، اڳوں نے اکرام کیتے، ذبح له غنما، ٻکری ذبح کیتی ہے۔ آقا جو آہدے پئے، ٻکری ذبح کیتی ہے۔ جلے ٻکری ذبح کر گھدی اس نا، جاء ابنه الکبیر، وݙا پتر کائنا ہا، آ ڳئے۔ چھوٹے کنوں پچھدے، چھوٹے بھرا کنوں پچھدے، ہیں کاکا، کیف ذبح ابونا الغنم؟ ابے اپݨی ٻکری کیویں ذبح کیتی ہے؟ آہدے، جیء حتی اریک، آ تیکوں ݙکھینداں۔ کیویں ابے ٻکری ذبح کیتی ہے، آ تیکوں ݙکھینداں۔ ہݨ جیویں چھوٹا آہدا ڳئے، اطاعہ الکبیر، وݙا اوویں کریندا ڳئے۔ پر چھوٹے کیا کیتے؟ شد یدیہ، ہتھ ٻدھنس۔ کیندے؟ وݙے بھرا دے۔ آہدے، کاکا، ابے ٻکری دے پیر ایویں ٻدھن۔ ورجلیہ، پیر ہی ٻدھن چا۔ کاکا، ابے ایویں ݙوجھا لتاں وی ٻدھن چا۔ اخذ السکین، چھری چا گھدی اس۔ کاکا، ابے ایویں چھری چاتی ہے۔ وذبحہ، چھری گردن تے رکھ ݙتی ہے۔ کاکا، ݙساں پئے کیویں چھری چلائی ہے؟ گردن کٹ تے رکھ ݙتی ہے۔ اللہ۔ گردن کٹ تے رکھ ݙتی ہے۔ ول سری چ چاتس۔ سر مبارک چاتس۔ ذہب رأسہ الی امہ، سر چا تے اپݨی اماں کول آ ڳئے۔ اللہ۔ جلے اماں ݙٹھے نا، بکت امہ، دھاڑ نکل ڳئی۔ دھاڑ نکل ڳئی اماں۔ خاف الغلام، بچہ ݙر ڳئے، کیونکہ پتہ نہ ہا جو کریندا کیا پیا۔ بھولا دور۔ اے جݙاں تساں آہدے وے اساں ہکے چولے چ کھیݙدے ہاسے، اڄ کھیݙ ݙکھاؤ، اڄ کھیݙ ݙکھاؤ، لڳسے پتہ۔ ہے جی، سادے دور، پتہ ہووے ہا تاں نہ کرے ہا، پتہ کائنا ہا۔ اماں دی دھاڑ نکلی، ففر، جوان بھنے، بچہ بھنے، کیونکہ پتہ کائنا ہا، ہݨ ݙر ڳئے، اماں دی دھاڑ نکل جو ڳئی ہے، اماں دے اکھیں نیر جو وہہ ڳئے، معلوم تھیندے کوئی خطا کر کھڑاں، معلوم تھیندے کوئی نقصان کر کھڑاں۔ جݙݨ بھنے نا، تے اماں وی پچھوں بھنی ہے۔ اللہ۔ اماں وی پچھوں بھنی ہے۔ صعد السطح، بھنے تے چھت تے چڑھ ڳئے۔ اماں وی پچھوں، جلے چھت تے چڑھے نا، فرمی نفسہ، اتوں ٹپ مار ݙتس۔ زمین تے آئے، مات، روح قفس انس کوں پرواز کر ڳئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کریماں دا صبر ݙیکھو۔ جابر بن عبداللہ سئیں دی گھر والی دا صبر ݙیکھو۔ شکر کریں تاں موتی ملسن، صبر کریں تاں ہیرے۔ پاڳلاں وانگوں اگر رولا پایو، نہ موتی تے نہ ہیرے۔ صبر دا پھل مٹھا ہے۔ ان اللہ مع الصابرین۔ اللہ آہدے جتھاں صبر ہوندے میں اتھاں ہی ہوں۔ سبحان اللہ۔ جیڑھا صبر کرے میں اوندے کٹھے ہوں۔ اللہ جیڑھا صبر کرے ول فرمایا ول، توجہ دے پاسے، توجہ دے۔ ݙیکھو نا، میں بڑے طریقے طریقے نال تہاکوں مسئلہ عرض ٻیٹھا کریں۔ بشر الصابرین الذین اذا اصابتہم مصیبۃ، جݙݨ کوئی مصیبت آندی ہے، صبر دا بندہ مظاہرہ کریندے، ول میں آہداں بشر، ایکوں خوشخبری ݙے۔ ایکوں، ہاں، ما اصاب من مصیبۃ، جیڑھا وی مصیبت دے اتے صبر کریندے، ومن یؤمن باللہ یہد قلبہ، ول جیڑھا صبر دا مظاہرہ کریندے، ول اللہ اوندے دل کوں مطمئن کر ݙیندے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ اکھیں، ݙو جگر پارے گھر دے، ݙوہیں انتقال کر ڳئے۔ اماں صاحبہ کیتا کیا ہے؟ فلافی، انہاں ݙوہاں کوں چاتس، حفظتہما بالبیت، انہاں ݙوہاں کوں کمرے دے اندر محفوظ جگہ تے رکھ تے، اتے کپڑا رکھ کے سمھا ݙتس، سمھا ݙتس۔ وشرعت فی طبخ الطعام، کھاݨا پکاوݨ شروع تھی ڳئی۔ کیوں؟ جو کملی والے آقا آندے پئے۔ سبحان اللہ۔ رحمت للعالمین آندے پئے۔ جے اگر ݙکھ ہے، محبوب رحمت جو ہے، ول آندے جو پئے۔ جݙݨ ہتھ اتے ہتھ رکھیندے محمد، خدا نال بندے ملیندے محمد۔ اساں سݨدے آیوں قدیما حدیثاں، غریباں دے ویڑھے وسیندے محمد۔ رحمت جو آندی پئی ہے، ول رحمت وس پوسے۔ اللہ اکبر، کھاݨا تیار تھی ڳئے۔ جاء النبی صلی اللہ علیہ وسلم، میݙے آقا تشریف گھن آئے۔ حضر الطعام، جابر سئیں آ کے کھاݨا اڳوں رکھیس، کھاݨا اڳوں رکھیس، کھاݨا اڳوں رکھیس، نزل جبریل، جبریل آ ڳئے۔ ان اللہ یأمرک، آقا، اللہ سئیں تہاکوں آہدا پئے، 30 روپے بھی۔ تساں روٹی جابر دے پتر نال کھاوݨی۔ تساں روٹی جابر دے، ٹھیک ہے، فاعلم رسول اللہ جابرا، جابرا، جی میݙا سوہݨا، اوئے پترے کوں گھن آ۔ کیوں سئیں، خیر ہے سئیں؟ فرمایا روٹی اساں کٹھے کھاندوں۔ جابر سئیں اپݨی گھر والی کول ڳئے، میݙے جگر پارے کتھے ہن؟ لیس بحاضرین ہاہنا، او تاں کائے نہیں، او تاں موجود کائے نہیں۔ واپس آئے، سوہݨا ٻال تھئے، گھر کائے نہیں، روٹی کھاؤ، کریمہ کرم فرماؤ، تہاݙے واسطے پکائے سے۔ آقا فرمایا، جابر، اساں نہیں کھاندے، ساکوں ساݙے رب دا حکم ہے، اساں روٹی تیݙے پترے نال کھاوݨی ہے۔ واپس بیوی کول آئے، مجبور کیتس، بیوی مجبور تھی ڳئی۔ اخبرت بسر، آہدی ݙسیندی ہاں، لیکن ݙسیساں ہولے ہولے جو محبوب کوں متاں ملال گزرے، متاں آقا دے دل تے بار گزرے۔ ساݙی وجہ کنوں ساݙے آقا کوں تکلیف، اے ساݙا ݙکھ ہے، اساں ڄاݨوں تے ساݙا خدا ڄاݨے، لیکن رحمت للعالمین کوں پتہ نہ چلے۔ آ ݙسیندی ہاں پر ہولے ہولے۔ جݙاں ݙسیس، اماں صبر کر ڳئی ہے، جابر کوں کیویں صبر تھیوے؟ دھاڑ نکل ڳئی۔ روندے ہوئے کریم کنے پہنچے۔ وے سوہݨا، میݙے گھر تاں اے حال ہے۔ فتفکر رسول اللہ۔ آقا فرمایا، جابر، میݙے آقا تھوڑا جیہا، میݙے آقا دے دل مبارک تے بار گزرے۔ نزل جبریل، جبریل آ ڳئے۔ سوہݨا، پریشان کیوں تھیندے وے؟ تساں دعا چا کرو، میں قبول کریساں۔ جابر دے پتر کوں اٹھائی ونڄو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جابر دے پتر کوں زندگی ݙتی ونڄو۔ ہے کریمہ، جے اگر زندہ رکھݨا مقصود ہے تاں ماریا کیوں ہوئی؟ جے اگر انہیں کوں زندہ رکھݨا ہے تاں ول انہیں کوں موت ݙتی کیوں ہے؟ فرمایا، مدنیاں، ول میں ثابت اصل کرݨ چاہنا، کائنات تک لوکیں کوں ݙسݨ چاہنا، جتھاں ݙو میتاں ہو ونڄن تے میݙی رحمت ٹر آوے، اتھاں اجڑے گھر وسا چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ توں قادر قدیر تاں ہئیں۔ حضرت اسماعیل سئیں کوں ابا سئیں لٹائی کھڑے ہن، ہیں تے چھری گردن تے رکھی کھڑے ہن، اتھاں اپݨی قدرت دا چشمہ ݙکھا تے چھری نہیں چلویندا تے اتھاں چھری نہ چلاوے ہا۔ توں تاں قادر قدیر قوی ہئیں نا، تیری طاقت تاں اتھاں وی اوہا ہئی، اڄ وی تیری طاقت اوہا ہے، تے چھری نہ چلاویں ہا، مارݨا ضروری ہا، جے جیواوݨا اگر ہے تاں۔ فرمایا، ماریا وی میں ہم، زندگی وی ݙیساں، پر قیامت تک اے ݙسیساں، میݙا مدنی جتھاں ٹر آوے، اتھاں رحمت وسیندا، مردے کوں زندہ کر کے اٹھا کے ݙے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ دعا کریں اللہ میرے حیدری کو منظور چا فرماوے، محبوب نے انہاں کوں زندگی عطا فرمائی، انہاں ݙوہاں کوں حیات چا فرمایا۔ اے میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا عظمت دا معجزہ ہے پیا کہ محبوب مردیاں کوں زندگی عطا فرمیندے ہن۔ وما علی الا